واہ، کیا موجاں لائی پئے ہیں۔ ہاں۔ میرا حصہ ہے؟ ہاں۔ چھک لے۔ تسی کیوں ویڈیو بݨے نہیں؟ اندر۔ ماشاءاللہ ویور، اساں کہ اڄ دا ݙینہہ گھر ویندوں۔ اساں لیکن گھر کائنی سڳے، اپݨے علاقے وزٹ کریندے ودوں، کیونکہ اساں پہنچے ہیں کتھاں؟ اس جگہ تے۔ اے زندگی سال اچ ہک دفعہ آندے۔ اینوں ٻولیندن چݨا۔ اسی کھا رہے ہیں۔ اے بس وے گودا، اینکوں چپ ݙیوا، ہیلو۔ اتنا سپیڈ لائی پئے، امان میݙا اللہ۔ او سامݨے ویور اٹھ ٻدھا کھڑے، او اپݨا مطلب اے چݨے شݨے، ڈڈے شڈے اینکوں اے کھویندے پلیندے پئن۔ اے سارا سبزہ کے ݙیہدے پیو، اے سارا چݨا ہے وے اتھاں۔ زبردست۔ اڄ اساں انجوائے کرݨ آئے ہوں، کیونکہ کھاوݨ آئے ہوں اساں۔ او جوان ساݙا ہے نا، او اپݨا پٹیندا کھڑے ٻکریاں، او اپݨے بھیݙاں شیݙاں واسطے، انہیں دے واسطے او ایہو کریندے، انہیں کوں چریندے ونڄ۔ اساں کہ تھوڑا اتھوں دا اساں چس چا گھنوں۔ اوئے ہوئے، زبردست ہے کھاوݨ دا، ایندا اتنا مزہ ہے نا، میں تقریباً کلو 2 کھا ڳیا۔ کیوں؟ اتھاں گھر ہمی نا، اتھاں میں پکا تے کھادے میں، توے دے اتے تڑکا لا تے زبردست گرم گرم کر تے کھا ڳیا میں۔ اگر تہاکوں کھاوݨا ہوئے، میݙے نال رابطہ کرو، میں کھوا گھنساں تہاکوں انشاءاللہ۔ بھائی صاحب، کتنا لیٹ ہے؟ ہاں، 1 منٹ۔ اساں انجوائے کر گھنوں اتھاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ویور، ایندا کھاوݨ دا اتنا مزہ ہے نا کہ میں ہݨ کیا ݙساں تہاکوں۔